gyokpi waksi dirgasha sansang nimo sharbona theseju dirgasha hashupinu dose waksi myung tami nang tami bzo kheraju dene lokso andashi tsuk lokso birchi tsuk wana de rgyang kun chirgyang tanse chirgyang kapchos petpidi napo yachet anchan wanna ko tanpo khenu yala sagulchi ona ga hison ko met kur gyagul besemet pa wana kola kardu mer gosmet dene anchan dene thar ergashal dene suk wana ringo shen kun yadan ngasi aga mubarak na chiketan thukchuat السلام علیکم ناظرین سنابی خان کن تنید خان کن لجو وانا دوسے دیکھا شگر حشوپی نو کرے دیکھنا تعمیرات انداز کن چیرگیاں کا تانسوت السلام علیکم جناب وعلیکم السلام یری میتاف جو یہ سید مبارک علی جو ماشاءاللہ جو دی ہو کرے تعمیرات انداز پہ جو ماشاءاللہ لیگی زبردست یہاں بس جو دیو یہاں تعمیر جو ان جو ماشاءاللہ وانا دی فنکی چیو جو دی چیرگیاں تافی ہوئیں جو دی چیرگیاں تافی فنکی جو ادالا دی چیرگیاں پہ انتہا نال پکا وجو یہاں دے لوگت بہت عام سے سگلوں نے یہاں لوگت بہت جب چاس میں جو ماشاءاللہ دو سے انتہا زبردست چھوڑ دو آسکیاں تاسی پن جو صحیح ان جو اور دل بس تھوڑا نال سیون خرچہ وجو جو باقی انتہائی مضبوط وجو دی جوگنا یہ یہاں بارکونی سیمنٹ تامیا جو سیمنٹ تامین جو ماشاءاللہ ان جو وانا یہ چوک تام یہ اپن 8 انچ ہے ان جو 8 انچ کھٹو پہ افین جو زبردست جو وانا دی تعمیرات پو گپا سنگتی شگری بیت پجو ان جو پہلا نہ ہے پن جو گپا نہ یہ شری کا ہے شری کا ہنگ دے ہوئی پجو وکال چاس دے دے ہوئی پجو دے بلائی گیا پجو دے چڑیاں پو شر مت پجو چڑیاں پو مت پجو جو زلتا پن جو وانا دسے ngayal do chik araz beju wa ya thok chik patal tam yan mina ہاں جو thok sam tam sik pengen min تو پتی بھی کا تیسرا چوتھا پانچواں منزل تک تام یا نہ جو یہ با محترم وانا یعنی ارش بجو دوسے دینو یہاں سے یاد چڑگیاں تافی ہے نو پلر بیم تام مین جو پلر بیم ضرورت ہمیں پن جو دیکھو اتنا لمبا دو تاثیر پن جو دے حالانکہ دیکھ چھو پہنچے جو یول بلاسٹنگ میں پن جو یہ دعا گاما یہ کنے بھی پورا تام فوٹی پن دوسے دی اردو چکنا لمبا ریور دو چکنا جو دی دو ریپو ساتھ سے جو تقریبا 5 فٹ 6 فٹ پن جو ماشاءاللہ بنا تو دیر دو یہ کہ ہو یا پلر بیم ضرورت ہمیں پن جو یہ بھی کہ چوتھا پانچواں منزل تک تا سے کھنے جو اتی مرضی جو ماشاءاللہ جو ان جو وانا دوسے دی پلر بیم خام مرگوس پیان جو پلر بیم ہم ضرورت ہمیں مطلب گوپا کاز رہتا تھا گوپا کاز رہتا جو دوسے بس یہ دو چڑیاں یہ دو تا فکر نہیں پلر بیم ضرورت ہمیں پن جو دوسے یہاں دی منزل نہیں سکھنا جو دوسرا منزل سکھنی انشاءاللہ خدا تو سے نمت یا نہ آئندہ سے تیسرا منزلی پروجیکٹ پہ یاسی جو ماشاءاللہ خیر نرفا وجو اما دی لاس پو لگی بیرمو گشو دین نang تا بنیاد تا فکر نہیں کھرکھتا دین چھت کلے من کو ngari دی بنا زیادہ سپورٹ پن جو ماشاءاللہ جو یہاں خرچے جام سوچ دین جو مالا دیمن اب تک تقریبا ngase 8 ٹھیکا میں تا پن جو نا پو سک پلا جو صرف 6 سمن مالا ngase تقریبا 4.5 لاکھ روپے میں پن جو ماشاءاللہ جو باقی کولی بولی مزدوری سب کچھ پورا گاں میں پن جو ماشاءاللہ جو یہ اپو چوانا یری دی حشوپی لیکن سنرگا چنی سوجو لیکن گشای سوجو وانا زمینداری ہلوک سینو جو مال دو چتر جو اتی دیوا گے فاضل پونی دا ہستا وجو دیکھا ngasi سب سے پہلا نس آتا ہے جو نس والا دوسرے آلو بالو ساتا ہے جو شلتا پلا اچھا تو پہلا تھوپا ہنگ ngasi چوتا ہے جو دے صحیح چوے والا شلتا پو ngasi مکائی بکائی تا جو صحیح ان جو دیوک دون نیا گاما سے برو تب سے جو ماشاءاللہ برو لین سے ہم پاس فاضل دیبا اگر فائدہ لین مسون رہتا ہے بہت انتہا فائدہ ہے جو صحیح جو ماشاءاللہ وانا یری دی دیہاتی منظر پو دیر گشا ہون کھر جو دیر گشا سوجو سہن جو وانا یری نا پو چیرگیاں تافی دی گشا نا پو لیر گشا تھون نا جو اور گشا تسمن جو تھر سمون نکھو انچن سمون نا جو بلوغ بو ملوگ پا جو یا باشی جو